अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। यमनी खाना खाने के लिए आज मेरे कुछ अरबी दोस्त हैं। दो तो यमनी हैं, एक सऊदी है, ओरिजिनली यमन का है, और फिर इसके साथ साथ एक फ़लस्तीनी दोस्त भी है, और हम लोग 4 दोस्त जमा होकर जा रहे हैं आज यमनी खाना खाने के लिए। मैं आपको स्टेप बाय स्टेप व्लॉग तो नहीं बनाऊंगा, लेकिन कोशिश करूंगा कि आपको अपने साथ रख सकूं। और इस वक्त हम पहुंच चुके हैं साइकिल सर्कल। ये आप मेरे सामने जो साइकिल देख रहे हैं ना, ये बहुत बड़ी साइकिल है, और अब मैं तेजी से निकल चुका हूँ। ये यमनी रेस्टोरेंट है, और यहाँ हम लोग खाने के लिए आए हैं। यमनी रेस्टोरेंट पे खाने के लिए आए हैं, और ये माशाल्लाह तबारकल्लाह। كم تدفع هناك في صالح شهادة؟ أراوند ما يطول. هي يمني. ايش هذا؟ ايش بسموه؟ هذا برق. برق. ايش يعني برق؟ سليقة. سوب. يمني سوب. يمني سوب. ها ايش بسموه؟ سوب مرق. برق. هذا برق. ये शोरबा है यमनी। مرق. ايوه مرق. مرق الدجاج. برق الدجاج. ايوه شيلها للتام بس. شيلها انت بشيلها. وهذا بسام. هذا بسام ايش هذا؟ بيعجبك؟ هذا مرق يماني. مرق يماني ما شاء الله. بالحلبة يا باشا، شايف؟ بالحلبة. وايش الحلبة هذه؟ صامي. هذا حلبة؟ نبتة عندهم حلوة، هذه بتنحط مع الاكل، يضيفوها مع الشرب. ये शोरबा पी रहे हैं, यमनी रेस्टोरेंट में आए खाने के लिए दोस्तों के साथ। هذا بسام، هذا محمد فرزعي، وهذا عبد الرحمن. لازم. اهلا وسهلا يا ابو نواف، شرفتنا والله اليوم. اهلا وسهلا. ايش وجاب ما شاء الله تبارك الله. حياك الله. هذا هندي؟ لا يمني هذا كله يمني. اللهم صل على النبي. ما شاء الله تبارك الله. اللهم صل على النبي. هذا هات لك صحن ثاني زي هذا. هذا ايش هذا؟ هذا خبز بلدي ما عاد هذا خبز بلدي. سفن داي. يمني هي يمني. سفن. هذا خبز يمني. انت تبغى بيبسي؟ اي حاجه يا اخي. 7 بيبسي. هذه ايش؟ هذا ايش؟ ابحثك. تفحصني انا. وهذا ايش؟ هذا كباب بلدي. كباب بلدي. وانت يا سيد كباب بلدي؟ تشتهي سليقة؟ لا كفايه شكرا. سلام. تفضل انت، تفضل تعال. هذا بسام لازم تاكل باليمين يا بسام. اصورك الحين. الله يبارك فيك. بسم الله. ما شاء الله. شوف افتح الخبز. देखो ये कितनी बड़ी रोटी है माशाल्लाह तबारक अल्लाह। ये यमन की रोटी है। यमन की रोटी है ना, है ना? रबल की रोटी। और क्या बोलते हो तुम? क्या बोलते हो वो? नहीं वो उर्दू में कुछ बोलते हो ना? नहीं उर्दू में कुछ बोलो। ايش هذا؟ مشكل فرن. هذا مشكل فرن. هذه الفحسة. تروح تصدق؟ ايوه. عبد الرحمن هذا ايش هذا؟ لحم مفروم؟ مصدع. ايوه لحم مفروم. ايش بسموه؟ مصدع. مسقعة. وهذا؟
هذا فحسة واحد سلتة عدس ممكن مشكل فرن كباب صنعاني كباب صنعاني شفوت ايش هو؟ والله شقوت يعني ايش؟ لبن لبن وخبز. لا لا هذا مش خبز وسلطه معاه خضار. هذا في رمضان يعملوه دائما اليمنيين يسووا معاه هذا جسمه لحوح ذوقوا هذا ايش مسوي ايش اسمه ذا؟ يبدو بهذا. بغدادين يبدو بهذا بايش؟ في رمضان بالذات هذا بالشفوت ايش هو؟ شفوت شفغوت. شفوت شفوط. ينزلوه صح؟ بالتاء مش بالطاء. بايش؟ وانت لسه بتاكل بحط بس شو المفروض يتحط عليه فلفل مش حاطين عليه هذه فلفل. الطحنة الكبيرة. ما شاء الله تبارك الله. في खाना आया था ना तो ये सब खा चुके हैं. انا توقعت بالهنا انه يطلعوا ابو بالعافيه فيصل. بالعافيه بالعافيه يا ابو عبد العزيز. الله يعافيك الله يعافيك يا مرحبا بك. الله يحييك من نواف. يسلم يا حبيبي. ايوه ايش هو؟ شوف لما قطعت Delicious، رز، ها؟ الناس خلصت. عارف لو في رز كان هذا ما خلص. والله لانه اجوا الاكل اليمني ما دام فيه هذا ما تحتاج لا بس في منهم بحطوا رز وهذا. مو مره الاغلبيه ياكلوا ذا. تبغى حلقة رمضان اللي هنا؟ لا لا ما شاء الله. ايش هو يا عبد الرحمن؟ يقطع كيفك شاهد. تكلم يا عبد الرحمن الله يخليك. خلينا نسجل اللهجه اللهجه اليمنيه. هذه لغه عبريه يمنيه. ايش هو؟ كلم يا عبد الرحمن. ها ايش هو؟ مش تجيبش للولد ايش يعني ايش عنها؟ يعني بقول لك اجيب للاخو اللي يعني ما في ولده جيب له اخت في الطريق سيستا ايه. هو يقول خلاص وانت كيف تجاوبوا باليمني؟ انا قلت لهم انا بدالك جاي في الطريق. خذوا بالطريق والله مبروك. خيسان الرابع ولا اخ خامس؟ ولا الرابع ولا لسه ما شاء الله. ما شاء الله ما تبارك شيخ يعني جاي ما شيخ ربنا رد عليك حيجيك ولد ثاني. इनके यहाँ बच्चा पैदा होने वाला है. لا لا ان شاء الله بيت. ربنا اللي بيرضى عليهم واللي مرته بتحبه ها ربنا بديله اولاد. ما شاء الله. عروبه براسه ولا شيء عراق. هم مسقط له براسه ये यमनी लहजा है. ये जो सामने बैठे हुए बात कर रहे हैं. यमनी बात कर रहा है ये. बात करना نرمى فلسطين يا ये فلسطيني كيف تكلم يا فلسطيني انت؟ كيف اتكلم عادي زيك. What do you want to say? لا say something in فلسطين. يعني شلون يعني اي حاجه زي ما بيكلمون. بالعبري شلون؟ اهلين يا ابو عادل. اهلين يا ابو عادل. الله يحييك ابو نواف. امي ولد اخته عندي يخلف عليك يا ابو. الله يخلف على ابو صالح الله يخلف عليه ابو صالح شكرا لك. احنا كلنا اخوان يا ابو عادل والجماعه ما قصروا والناس हम लोग आए हैं यहाँ पर ايوه شوف खाना खाने के लिए. पता नहीं फिर تصورني يا ما شاء الله ما شاء الله. रेस्टोरेंट में आए हुए खाना खाने के लिए. दोस्त हैं सब. अलजुमे कंपनी में काम करते थे और कभी कभार मौका मिलता है हम लोगों को आने का. तो ये अबू आदिल बहुत शुक्रिया आप रिकॉर्डिंग कर रहे हैं. ये दोनों से गिर كثير. هذا गिर كثير. الاثنين دائما هذول الشباب اليمنيه هم اللي عزمونا وخلفوا بصوره صنعاء ما شاء الله في النظام بالآثار القديمة بالبناء القديم اليمني. ये दोनों यमनी हैं. इन्होंने हमें दावत दी थी और इनकी पुष्ट पे जो आप देख रहे हैं वो यमन की तस्वीर है. पुराने यमन की तस्वीर है. صنعاء القديم باب اليمن. هذا باب اليمن زي باب مكة هنا بجدة. واللي وراك يا ولد واللي وراك هنا يا فرجع. كله هذه صنعاء قديمه. ايوه ما شاء الله. الله يحفظكم ويحفظ الجميع وان شاء الله ربنا يفرج على الجميع ونشوفكم على خير. يخلف عليك يا ابو عبد العزيز وابو الوليد يا ابو نواف.